Bonjour tout le monde, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle vidéo de Français pour tous. Aujourd'hui, on verra une leçon de langue dédiée aux élèves de 3e année collège. غندير دروس ديال 3e année collège à partir d'aujourd'hui. غتكون بحال سلسله غنحاول ما امكن انني نلوح لكم كل نهار درس غادي يكونوا كاملين في اللونغ، وان شاء الله بحول الله يوفقكم كاملين، والله يوفق صحاب الباك ويوفق صحاب السيزيام كاع اللي كيدوز شي امتحان. الله ينجحوا يا ربي ويفرح جميع الامهات يا ربي. المهم اليوم غادي نديروا الدرس ديال لو بوت، la proposition subordonnée de but. On verra dans cette leçon comment exprimer un but. غنشوفوا كيفاش خصني نعبر على واحد الهدف. لو بوت هو الهدف، يعني بغيت ندير واحد الجمله غنعبر فيها على واحد الهدف، شنو كيخصني نستعمل، كيفاش خاصني نركبها. Pour exprimer le but on emploie، يعني باش نعبر انا على لو بوت شنو كنستعمل. عندي هنايا 6 ديال لي زيكسبرسيون، واخا كاينين اونفان كاينين 8، ولكن المهم حنا غنشوفوا دابا 6. عندي pour afin de, pour que, afin que, de peur que, وكاين عندنا حتى de crainte de و de crainte que. حنايا شنو اللي غيهمنا في هادو كاملين؟ هما الربعه الاولى، يعني pour و afin de، pour que و afin que. غادي نشوفوا هنا، شفنا هنايا شنو هما العبارات اولا لي زيكسبرسيون اللي كنستعملوا باش نعبروا على لو بوت. دابا كيهمني بزاف انا في هذا الدرس هو كيفاش خاصني نستعمل كل وحده من هاد لي زيكسبرسيون. شوفوا معايا لي زيكزامبل. Alors premièrement, quand est-ce qu'on utilise pour et afin de؟ عندي pour بحال afin de، يعني امتى كنستعمل pour و امتى كنستعمل afin de. Alors on utilise pour et afin de quand le sujet de la proposition principale est le même que celui de la subordonnée. Déjà قرينا في آخر درس la proposition subordonnée et la proposition principale. شفنا la proposition subordonnée relative، وفي هذاك الدرس نيتو شفنا فيها شنو هي la proposition c'est une phrase simple، وعلاش سميناها une subordonnée، وشنو هي la proposition principale. دونك منين كتكون عندي une phrase complexe كيكونوا عندي فيها deux propositions، وحده كنسميها la proposition principale والثانيه كنسميها la proposition subordonnée. يعني هنا الا بغيت نعبر انا على واحد لو بوت ضروري غيكون عندي انا اون فراز كومبلكس. ملي كنقول اون فراز كومبلكس يعني غادي يكون فيها جوج ديال لي فيرب كونجوغي، يا اما غيكون عندي فيها جوج ديال لي سوجي ديفيرون، يا اما غيكون عندي فيها لو ميم سوجي. فهاد لي فراز هادو اللي عندي هنا عندي لو ميم سوجي. شنو كنقول؟ جو travaille afin de gagner de l'argent. Je travaille afin de gagner de l'argent. كنخدم باش نربح الفلوس. كنخدم باش نربح الفلوس. شكون اللي كيخدم؟ انا. شكون اللي غيربح الفلوس؟ انا. دونك في هاد لا فراز هادي عندي لو ميم سوجي. الوغ منين كيكون عندي لو ميم سوجي كنستعمل يا اما pour او لا afin de. هادو بجوج ممكن نعوضو، ممكن نغومبلاسي وحده بوحده، نفس الشيء ما كيتبدل والو. Je dois me lever tôt pour aller au travail. Je dois me lever tôt. فين هو لو سوجي؟ هو je. Pour aller au travail. Qui va aller au travail؟ هو أنا. دونك عندي في هاد لا فراز لو ميم سوجي. منين كيكون عندي لو ميم سوجي كنستعمل pour أولا كنستعمل afin de. إلا لاحظتوا معايا هنا أن لو فيرب اللي كيجي من بعد afin de و لو فيرب اللي كيجي من بعد pour كيكون toujours à l'infinitif. يعني شنو غنستافدو من هنا؟ منين كيكون عندي لو ميم سوجي كنستعمل يا اما afin de اولا pour، ومنين كنستعمل afin de اولا pour كيكون عندي لو فيرب à l'infinitif. ندوزو لي deux autres expressions. عندي pour que et afin que. alors شفنا pour وشفنا afin de، عندي pour que afin que. امتى كنستعمل pour que امتى كنستعمل afin que؟ on utilise pour que et afin que lorsque le sujet de la proposition principale est différent de celui de la subordonnée. يعني منين كيكون عندي في نفس الجملة جوج ديال لي سوجي مختلفين. غنشوفوا لي زيكزامبل. منين كنقول je ferai tout pour que tu sois heureux. je ferai tout pour que tu sois heureux. انا كندير كل شيء باش انت تكون فرحان. انا هو لو سوجي الاول جو، ولكن لو سوجي الثاني ماشي هو جو، هو
tu يعني في هذه الجمله هذه عندي جوج ديال لي سوجي مختلفين. الاول هو جو والثانيه هي تو. دونك في هذه الحاله ما غاديش يصلح لي انني نستعمل بوغ اولا نستعمل افان دو. شنو غنستعمل؟ بوغ كو. علاش استعملت بوغ كو؟ حيت عندي جوج ديال لي سوجي ديفيرون. شوفوا معايا دابا لو فيرب واش استعملناه à l'infinitif؟ non. Pour que tu sois, c'est le verbe être et il est conjugué au subjonctif. donc شنو هي القاعده اللي غنلخصوا من هنا؟ منين كيكون عندي جوج ديال لي سوجي différents on utilise pour que. et lorsqu'on utilise pour que on doit conjuguer le verbe qui vient après bien sûr au subjonctif. نشوفوا le deuxième exemple. Ma voisine a acheté une voiture à son fils afin qu'il puisse aller travailler en ville. عندي هنا une phrase complexe. ملي كنقولوا une phrase complexe يعني عندي deux verbes conjugués. يعني عندي هنا une proposition principale et une proposition subordonnée. ملي كنقول ma voisine a acheté une voiture à son fils. هذه هي الجملة الأولى، هذه لا phrase الأولى. هذه كتسمى la proposition principale. فين هو لو سوجي ديال هاد لا proposition principale؟ هي ma voisine. نشوفوا الجملة الثانية il puisse aller travailler en ville. فين هو لو سوجي الثاني؟ هو il. واش عندي هنا le même sujet؟ bien sûr que non. alors on a employé dans cette phrase afin que ou afin que كيجي من موراها le subjonctif وهذاك الشيء علاش صرفنا هنايا le verbe pouvoir au subjonctif. il puisse c'est le verbe pouvoir au subjonctif. هنا غادي نوقفوا. عندنا 4 لي زيكسبرسيون pour que afin que pour afin de pour exprimer le but. الا عرفتوا غير هادو بارك عليكم راهم مزيانين. الا فهمتوهم مزيان كيفاش نستعملوهم في دي فراز. lorsqu'on a le même sujet dans la phrase on utilise pour afin de plus l'infinitif. lorsqu'on a deux sujets différents on utilise pour que et afin que plus le subjonctif. في هذا الدرس هذا ضروري كيخصكم تكونوا عارفين وحافظين لو سبجونكتيف. لي فيرب اللي كنصرفوهم في لو سبجونكتيف راه ما كايناش واحد القاعده اللي خاصني نتبعها باش نحفظ لو سبجونكتيف. لو سبجونكتيف خاصو يتحفظ. ما كاينش مشكل في لي فيرب ديال بروميير جروب او لا دوزيام جروب ولكن ركزوا على لي فيرب دو تروازيام جروب. بون كنتمنى انكم تكونوا فهمتوا مزيان هذا الدرس. اي واحد عنده شي مشكل في اللونغ اولا في اي درس كيف ما كان في الفرنسي في تروازيام اني كوليج يدوز لعندي في واتساب اولا يكتب لي في كومونتير فين عنده المشكل وانا غندير له الدرس باش غادي نشرح له كلشي. اي ا تري بيانتو.